بعد الرونديفو الاول مع منى، مروه 26 سنه واللي عندها مشكله في المورفولوجي نتاعها، تقابلت مع مدام منى قدام كلينيك باستور وين كان الدكتور هشام في الاستقبال، وبدا مباشره في الدياغنوستيك نتاعو فيما يخص الكانديدات. اللي مقلقك ان فيت عندك شحم هوني، دونك سي اون فورم هوني في الليونش نتاعك، الكويس نتاعك كبيره شويه فاس انترن دي كويس، عندك الكرش من هوني باش تزيد الدور، نزيد الدور بالكدا، عندك من الداخل والتالي زاد عندنا هوني ان ديبو دو غريس، وعندنا هوني زاد ان ديبو دو غريس فاس انترن دي جونو. دونك هذا ان فيت الشحم اللي عندك هذا سي اون فورم نتاعك بريديسبوزي جينيتيكمون اللي باش تعمل ديبو دو غريس في البلايص هذوما كي سون ديفيسيل معناها افير ديسباريتر، ما تنجمش تنحيهم فاسيلمون. داكور، حتعمل ريجيم سي فري باش ينقص في بدنك الكل، تعمل سبور كي اون بون شوز، هذا كيف باش ينقص الكل، سوف كو البلايص هذوك باش يقعد فيهم شويه سي ريزيستون معناها باش يتنحاو. دونك هذا يتسمى ان بون كا دو ليبوسيسيون، نجمو نحيو الشحم البلايص هذوك، دونك اون فا لي تريتي، اون فا انلفي لا غريس كي اون اكسي اللي بالزيت، الشحم اللي موجود غاديكا نجمو نحيوه. بعد الدياغنوستيك مروه تعدت للشامبر باش تحضر روحها للوبيراسيون دو ليبوسيسيون، وكانت ستريسي شويه مما خلى منى طمنها شويه. كوراج ما بيل، كوراج ها كعبت faut souffrir pour être belle hein. توا دكتور هشام ينجم يبدا الانترفونسيون تاعو. بعد لوبيراسيون وبعد ايامات هزينا مروه للسونتر دو ريادوكاسيون وين كانت الكيني زينب موجوده بور لي ديرنيير ايتاب بوست اوبيراتوار وهما دريناج لمفاتيك. عسلامة مروه؟ عسلامة. سافا لاباس؟ الحمد لله لاباس سافا. كيف تحس في روحك؟ Ça va, ça va. On va commencer à faire les séances de drainage lymphatique manuel post-opératoire. Par liposuction, le corps il produit des œdèmes post-chirurgicales. Je vais faire par détail, mais tu as t'infarct. D'accord? En fait, c'est des œdèmes. Non, c'est des œdèmes. On va faire les drainages lymphatiques pour les évacuer. Les premières séances, on les quotidien, disons les 5-6 premières séances. Un jour sur deux. C'est bon? On va commencer notre séance de drainage lymphatique manuel. D'accord? À toi. And I think I got one. Yeah, and I think I got one. Yeah, I got one. And I think I got one. بعد ايامات وبعد ما بدا يظهر الريزولتا نتاع لي بوزيسيون، منى خذت موعد مع مروه قدام نوتر بارتنير ريد تاج باش تختار اللبسه اللي تواتي السيلوات الجديده اللي ولات عند الكانديدات نتاعنا. Alors, je m'appelle Nutala. À la Red Tag, tu connais d'abord ou pas? Non. Non, tu connais pas? Non. Un de collection حلوة برشا. Ou même pour les prix, c'est très très intéressant. Alors, tu as aussi l'étape de l'essayage. Oui. Tu as deux tenues. Je te risque de on va décider laquelle on va choisir. Ouais. Okay. Commençons par cette petite jupe évasée et ce haut en doré. D'accord? Ouais. Tu vas que ça batte. Ouais. Allez-y. Okay. Comme vous voyez, j'ai donné la première tenue à notre candidate Marwa. J'ai choisi des couleurs chaudes parce que ça lui va très très bien d'ailleurs, comme le doré. Et puis la jupe évasée, c'est une coupe qui est tendance et qui peut se marier très très bien avec sa morphologie. On va voir qu'est-ce que ça donne. بدلت
Avant تبدلت وقبل كل شيء. Est-ce que déjà tu vois comment ton visage est illuminé? Oui, Est-ce que tu vois cette couleur قداش مويتيتك على الآخر؟ Oui, évidemment, oui. مروة عجبتها لبسة جديدة وخاصة الجيوب بما أنها مش مستانسة بها جملة. Marwa, notre jeune candidate Marwa, elle était à la recherche d'un style vestimentaire بعد l'opération نتاعها خاطر عملت une position, la première tenue qui accentue quand même sa féminité avec une petite jupe évasée et un haut doré. C'est une couleur qui lui va très très bien au teint. بون تيني لولا عجبتني برشا وتتني برشا خرجت لي التان تاعي عطتني كود كلا. انا في العاده جو نوز با دي بورتي دي جوب جوست في لي زوكازيون حاجه جديده. منات عادت من بعد التوني الثانية اللي باش تكون توتالمون ديفيرونت. حاجه جديده مش مستانسه بها. اي شو معناها مش مستانسه بها؟ عجبتني معناها كهو انا فولو عجبتني كهو لا عجبتني ما جادور وي جادور حاسه روحي مرتاحه هكا اليز ça fait ton âge عمرك ستيل نتاعك très fashion aussi. Pour la deuxième tenue, Taltel a un pantalon noir à volant sur les côtés qui est très tendance avec la petite veste noire ou d'ailleurs Haja très pratique même par rapport à son travail autant qu'agent commercial et ça se marie super bien aussi avec sa nouvelle morphologie. بالنسبه للتوني الثاني عجبني برشا كما قالت منى وتاني وحسيت روحي فيه كلاس ومرتاحه برشا حسيته براتيك معناها بارابور التوني الاولى وان فيت عجبني معناها. الزوز تنويات عجبوا مروه رغم اختلافهم والشوا فينال باش نخليه في الاخر بالكل. قبل ما نتعداو الميزون بوتي نرجعوا لهاجر. هاجر 36 سنه ميغ دو فامي واللي عندها هي زاده مشكله مع البوا وتحب تبدل لوكها كومبليتمون. هاجر قابلت منى قدام كلينيك باستور بور لا بروميير ايتاب والدكتور وليد كان في الاستقبال وخذا مباشره اون شارج نوتر باسيونت. دونك هوني فما دي زاماغريس au niveau du dos, au niveau des poignées d'amour, ça kif kif, au niveau du bas du dos, hein. Ça kif kif, il y a de la graisse stockée au niveau de la culotte de cheval sur les deux côtés et هوني فما au niveau de la fesse, il y a comme un creux. Donc donc là, il faut sculpter le corps. D'accord. En enlevant les amas les houni, de part et d'autre, le creux d'air, ou le creux d'air va être rempli pour avoir une forme plus harmonieuse. C'est ce qu'on appelle une liposculpture ou une lipostructure, c'est-à-dire on va restructurer le corps. D'accord. Ça sera de ferme pour créer une forme plus harmonieuse, plus féminine. Donc, c'est une liposculpture avec une plastie abdominale. العملية تصير في كلينيك باستور. أنا باش نعطيك توا تحاليل تحضرهم فما دواء تاخذهم فما une certaine préparation qui m'a facilité زاد toutes les complications qui peuvent arriver mais aussi les suites اللي ينجموا يصيروا. باش نعطيك ان فيشي لازمك تقراه تخمم في عقلك في الدار تحس روحك حاضره باش تعمل عمليه بو مو كونتاكتي et on programme ça comme prévu. دكتور وليد فسر لنا شنو لازم بالضبط الهاجر ولي بريباراسيون لازمهم يصيروا باش نجموا نعملوا العمليه. هاجر بعد ما قامت بالتحاليل اللازمه وخذت وقتها باش تخمم في العمليه دخلت كلينيك باستور. منى بصراحه حتى من التوني نتاع الانفيرمير واتتك برشا خايف للدكتور بلتي ياخذك تخدم معاه. باش نخلي هاجر توا مع الدكتور بلتي. L'opération elle va durer 3 heures, ça sera hyposculpture plastie abdominale. Inch'Allah نقولوا لها à tout à l'heure. أنا توا في كلينيك باستور كلموني قالوا لي هاجر خرجت من سال دو روبو دوكو جيت باش نطلع عليها ان شاء الله لاباس. بلات عليك الحمد لله على سلامتك ما شيري. سافا الحمد لله. كومون تو تسان؟ الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله. يعطيكم الصحة. كما قلت لك قبيلة t'es entre de très bonnes mains. Oui. D'accord. Ça va Sina? Tout s'est bien passé? Très bien. Bien. Écoute, نخليك ترتاح parce qu'il faut que tu te reposes un petit peu.
ناخذ الدبه ما تفيق تلقاني بحذك. داكور اوكي. علي هاجر repose-toi. كالعادة بعد l'opération الموعد كان مع الدكتورة زينب pour les traitements post-opératoires باش البدن ياخذ أخيرا لا فورم سويتي. Une fois la silhouette de rêve retrouvée, Mounet عطات هاجر موعد قدام ريد تاج وين باش يختاروا ensemble là où les tenues اللي يساعدوا الكانديدات نتاعنا. Alors, احنا اليوم في ريد تاج c'est notre partenaire. عنده برشا شوا، عنده دي بري كومبيتيتيف دايوغ وان شاء الله نلقاو. تعرفوا ولا سي عندي؟ وي نعرف. كليون ديجا هنا؟ كليون تاعي تجي نشري من عندك. Ben j'imagine عندك فكرة alors على الكوليكسيون. اي. Allez alors on va faire un petit tour pour voir si on trouve notre bonheur. منى كالعادة باش تبدا بالتوني الأولى اللي تشوفها تتماشى مع المورفولوجي جديدة نتاع هاجر. هاجر alors بعد الدورة اللي عملناها اخترت لك دو توني. La première tenue c'est un pantalon avec un haut qui est très sympathique. La touche اللي باش تعمل la différence هي la petite veste transparente heavy. D'ailleurs باش نعطيك تقيسها. D'accord. وبعد نقيسوا la deuxième. OK. Et on se décide. Allez-y. Avec المورفولوجي اللي كانت عندي ما كنتش pas te permettre تحط الكوب هذه معناها اي جمله ما قصتهاش يعني مش حتى ما با اوزي معناها ما وصلتش ليتاب نتاعي انا نقيس. شنو ترى فيه انت توا هكا؟ حلو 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 ما C'est une belle coupe. Oui. Où on est à l'aise aussi. حلو مازالت ماشي مصدقه روحي معناها يعني انا نجم نلبس هكاكا. Finalement tu portes ça. Justement oui. هاجر فرحت كيفاش ولات نجم تلبس سروال بالكوب هذيك. La première tenue كانت un pantalon pas classique parce que d'habitude elle s'habille plutôt classique. Une très belle coupe qui se marie avec sa nouvelle morphologie. Avec la petite veste qui fait le plus en transparent, là c'est très joli. حاجة حلوة qui change un peu معناها du classique اللي مسنسة تلبسه. التوني الاولاني عجبني برشا خاطر توني مانيش مستانسه نلبسه. ديما نشوفه كي نشوفه عند العباد نقول محلاه معناها. اما انا بيرسونيلمون عمري ما جربت اني انا نلبس حاجه كيما هكا سورتو تيسو ديجا نبدا عليه. منى توا باش تغير شويه وتعطي لبسه مختلفه شويه لهاجر وتشوف كاسكو سادون. لو ستيل نلبسو نحب انا تسكي ستيل ارتينال برودري. اما الحقيقه كنت قبل ديما نختار حاجات يبداو واسعين يبداو من هنا ضيقين واسعين من هوني باش ما يضايق كاموفلي لو فونتر المعده الحكايه هذوما الكل. تو ما عادش عندنا هذا الكل. التوني الثاني عجبت زاد هاجر بما انها ما عادش اوبليجي تخبي لي فورم نتاعها وتحس بروحها بلو ليبر. Et pour la deuxième tenue, une robe droite avec le cordon au milieu, le petit détail de broderie, حاجة حلوة برشا. اخترت لها exprès cette robe droite باش نوريها اللي لي كولور كلير يوديوها برشا. توني انا هذاك الجور اللي نحبه معناها انا نحب كستيل اللي هكا نحب الكولور بلون نحب كستيل البروتري وكل. الحاجة اللي انا مش مستانسة بها هي اني انا ديما ما نشريش حاجة سانتري. اما شوا فينال بعد الميزون بوتي نكتشفوا مع بعضنا بعد الفاصل. اقعدوا معنا.